شاہ چڑھیو شکار تے، پوءِ پيري ڪري پنڌ، ہرڻي ڪري هڪلون ڪيون۔ تے اے سامݨے سئیں وادھو ولی دی دربار، اے روہی چولستان دے بالکل سینٹر اچ ہے۔ اتھوں ٹریکٹر آئے، اتھوں مڑدا پیا، لیکن مڑ نہیں سڳیا، نہر دے وچ ڈھہ ڳیا۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو، اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تے بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں کر گھنو سبسکرائب۔ تاں اڄ صبح صبح میں نہا دھو تے بالکل تیار تھی تے میں، بھائی عارب حسین، بھائی ارشد، میں ویندا پیا انہاں کوں چیندا تے اساں ویندے پئے ہاں سدھا ڈیزرٹ روہی۔ اتھائیں ہے پئی ہک دربار، دربار ݙاݙا وادھو ولی۔ اساں اتھائیں ویندے پئے ہیں۔ پوری روہی دا تہاکوں سین ݙکھیسوں، جیڑھے ٹوبھے ہن، سارا کجھ ہے پیا۔ تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ تاں بسم اللہ، میں ہݨ اتھوں نکلدا پیاں۔ تساں ویڈیو ضرور اینڈ تک ݙیکھسو، انشاءاللہ مزہ آمسے۔ تاں دوستو، جام حسین تے بھائی ارشد آ چکے ہن تے عارب پچھوں آندا پئے، جیویں آندے سامان وغیرہ اساں بیگ اچ پاندے ہیں، اے بیگ ہے تے سامان وغیرہ پا تے ول نکلدے ہیں اساں سدھا اپݨی منزل دی طرف۔ اڳوں نیال بھائی تے رحمان بھائی ویٹ کریندے پن، انہاں دے نال کٹھے تھیندے ہیں تے ول ویندے ہیں اساں سدھا وادھو ولی دی دربار۔ اساں پہنچے ہیں پٹرول پمپ تے، اتھوں سئیں پویندے پئے پٹرول۔ ساݙے کول نیال بھائی بھی پہنچ چکے۔ اساں سئیں پٹرول وغیرہ بھرا گھنوں تے ول اساں نکلدے ہیں سدھا ڈیزرٹ دی طرف۔ اے سئیں ایندے وچ پٹرول پوندا پیا۔ فل کر ݙیو، فل کر ݙیو، جیڑھا پیندا ہے۔ اتھوں سئیں اساں فل کر گھنوں۔ اوکے بھائی۔ 15 روپے دا پے ہی ڳیا۔ اتھوں سئیں پٹرول پواوݨ توں بعد اساں سئیں ہݨ نکلدے پیوں سدھا روہی دی طرف۔ تاں دوستو، سامݨے تھیندا پئے ڈیزرٹ شروع۔ ایں وجہ کنوں اساں بائیکاں دیاں ہواواں تھوڑیاں تھوڑیاں ڈاؤن کر گھدیاں، جیویں کہ ٹائر لپھدا ونڄے۔ اساں سئیں ہݨ سارے ریڈی ہوں، ہݨ اساں اتھوں نکلدے پیوں۔ ݙیکھ سڳدے ہو، اے سامݨے ہے پیا مرزا والا ٹوبھا، اتھاں سئیں مال پاݨی وغیرہ پیندا پئے۔ چیک کر سڳدے ہو تساں، اے سئیں بارش دا پاݨی ہے۔ اے سئیں ایݙوں ساری سنگت کھڑی ہے، اوݙوں مال والے بھیا ٻیٹھے اور اے ہن پئے انہاں دے گھر۔ اساں سئیں ہݨ سفر کریندے، اساں اتھاں 2 منٹ دا سٹے کیتے، ہݨ اڳیتے نکلدے پئے سے۔ ساݙے کولے 125، عارب کولے 150 اور نیال بھائی کولے 150۔ اساں ہݨ اڳیتے ویسوں، سفر کریسوں۔ اساں پہنچ چکے ہیں سئیں، او سامݨے ݙیکھو کوارٹر خالی پئن، پہلے اتھاں ٻیٹھے ہن فوجی صاحب، او مورچے وغیرہ بݨیندے ہن۔ او ٹھیک ہے، اے ہے سئیں پیروں والا ٹوبھا، تساں ݙیکھ سڳدے ہو پیروں والا ٹوبھا اینکوں آہدن۔ اے حسین سئیں جوڑیاں شوڑیاں چائی ودے، نیال ایݙے۔ اے سئیں حسین دی محفل سݨدے ہو اڳوں ونڄ تے۔ اے بھائی ارشد، اساں سئیں موٹر سائیکلاں تے ودے ہوں۔ سامݨے ݙیکھو سئیں تساں سارا روہی چولستان ڈیزرٹ چیک کرو، ݙیکھ سڳدے ہو تساں۔ اے سئیں ساݙے علاقے دی مطلب بہت ہی خوبصورتی ہے۔ اے سئیں صاف شفاف اللہ دا ݙتا ہویا بہترین پاݨی۔ اساں ایں ٹائم پہنچ چکے ہیں سئیں دربار ݙاݙا وادھو ولی۔ تہاکوں ہݨے زیارت کرویندے پئے ہیں دربار دی۔ ایݙے پہلے سئیں ݙیکھ گھنو، اے جوانیں دے حالات، ساریاں بائیکاں بند کر ݙیو، ٹھڈیاں تھیون۔ تے اے سامݨے سئیں وادھو ولی دی دربار، اے روہی چولستان دے بالکل سینٹر اچ ہے۔ اے سئیں ریگستان تے چولستان تساں ݙیکھ سڳدے ہو سئیں۔ او توڑ سئیں ایݙے، او سامݨے ݙیکھ سڳدے ہو تساں لیاں راستے اتھوں دے۔ تاں اتھاں جیڑھا بندہ واقف نہیں، او بالکل نہیں آ سڳدا۔ جیڑھا بندہ واقف ہے، اونکوں رستے دی جانچ پہچان تھی ویندی ہے، او آ ویندے۔ ہݨ اساں ویسوں دربار دے اندر، دعا وغیرہ منگسوں، ول اساں اپݨا لنگر پاݨی پکیسوں، کھمسوں۔ تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ اساں ہݨ سئیں دعا شعا منگ گھدی ہے، اساں ہݨ ویندے پئے سئیں سدھا کوئی لنگر پاݨی کریندے ہیں، لنگر پاݨی پکیندے ہیں، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ اوں کنوں بعد ویسوں قلعہ اسلام گڑھ تے، او وی تہاکوں ݙکھیسوں۔ تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ اساں برتن وغیرہ لبھ گھدے ہن تے اے سئیں پاݨی ݙیکھو بارش والا، ایندے وچ اساں سئیں برتن وغیرہ پہلے صاف کریندے پئے ہیں، دھوندے پئے ہیں۔ اے ہک دیگچہ ہے، تپیلا ہے، دیگچی ہے، پراتاں وغیرہ ہن، اے کولیاں ہن سئیں، حاجی عبدالرحمن، ارشد بھائی سارے لڳے پئے ہن سئیں، صاف صوف کریندے پئے ہن۔ جیویں سئیں اساں انہاں دے وچ آٹا وغیرہ بݨیسوں، روٹی بݨیسوں، ایندے وچ اے سئیں صاف صوف کر گھنوں۔ اے سئیں بارش دا سارا پاݨی ہے، ایندا اتھاں ہک ٹانکا وغیرہ بݨیل ہے، جتھاں پاݨی سارا سٹے تھیندا ہے، او اڳیتے ہے پیا، کیونکہ بارش زیادہ ہے، پاݨی اتنی تک کھڑے۔ تے اساں آکھے چلو اتھوں ہی برتن دھو گھندے سے۔ ارے سئیں پکدا پیا سالن، چیک کر سڳدے ہو تساں۔ ایندے وچ سئیں چکن پا چکے۔ ایندے تلے اڳ ہے کونا، سئیں میرا اڳ ٻالو۔ اے سئیں مسالے وغیرہ پن۔ ایݙے سئیں، ایݙے عبدالرحمن، چاچی عبدالرحمن جیڑھی ہے روٹیاں سکیندی پئی ہے۔ ایݙوں چاچی حسینہ جیڑھی ہے پکیندی پئی ہے۔ اے سئیں روٹی شوٹیاں پکدیاں پئین سارا۔ اے سئیں اساں اپݨا ننگر تیار کریندے پیوں۔ ایندے تلے اڳ کینی، سوہݨا میرا اڳ ٻالو، بکھ کنوں سئیں آندراں منہ چ آیاں ودیاں۔ او سئیں سامݨے ہے پئی دربار، دربار دے ایݙوں اے سئیں اتھاں سارا نظام ہے پیا، برتن وغیرہ، او دیگ پئی ہے۔ ایݙوں ٻیٹھن سئیں عارب تے نہال بھائی، سلاداں وغیرہ اساں کٹ رکھیاں۔ اے سئیں ݙیکھو روٹی کیویں بݨدی پئی ہے، چیک کرو تساں۔ ہا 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 ہا۔ ہا ہا ہا، ہوویں، ہوویں، جیویں سئیں، جیویں۔ فائنل دوستو، سارا کھاݨا تھی چکا ہے تیار۔ اے سئیں عوام ٹھوکا ٹھوک لائی پئی ہے، چیک کرو۔ حاجی حسین سئیں کھاݨے کوں ݙیکھ، ویڈیو کوں ݙیکھ تے کھاݨا چھوڑی پئے۔ اساں سئیں ہݨ کھاݨا وغیرہ کھا گھنوں، ول ملدے ہیں ویڈیو اچ۔ دروازہ کھلیا دوزخ جا، تے ٻاری کیا بند۔ شاہ چڑھیو شکار تے، پوءِ پري ڪري پنڌ. هرڻي ڪري هڪلون ڪيون، تون موٽ مٺا مهمند. اڙي ميان، وو هاڻي ڪامل ڦيري ڪنڌ، جو اچي ڏس حال هرڻي جو. جي مومل سومل سوڍي ساجا، پوءِ مرکي نا مرادائين. پوءِ ستي نام مريم، انگ نه لاتئون ٻار جو آ، پوءِ کوکر نام کڻن. پير جن جا پٽ جا، پوءِ جتي ۾ جرڪن. جتي جيسلمير جي آ، آندي استادن. بڙ بداما باغن ۾، پوءِ نماشال پچن. چرخو چندن آڏ جو، پوءِ ڪهڙي هيٺ ڪتن. نٿ مارن جي نڪ ۾، پوءِ گلا باهه ٻرن. ڏاڍا واري ڏينهن ۾، پوءِ سورن جو ساڻ تي کلندي خون ڪين. واہ سائين واہ، واہ سائين واہ۔ اڙي ميان، پوءِ هاڻي وتان ڪن وڃن، جو سڌ ڪني کي سور جيان. جي مومل چڙهي ماڙي مان، ڪري دري منجهان ديدار. سوهڻا ته ڪانه ڪپڙا، ڪپو ڳل ڳچي ۾ هار. ڪنون ته پيرن جهڙيون، پوءِ ڏس نورن جو ٺمڪار. نٿ سهاڳن نڪ ۾، پوءِ بولي ڪئي بهار. ڏوڻي ملي ڏاج ۾، ڪري سڳن جا واپار. سونا گل سڳن ۾، ها چوٽي ۾ چوڌار. ڇلاني ماڪاري هٿ ۾، ڏس انگن جا بي پار. ڪن سري جو ساوڻ چئي، پوءِ ويجهو وتان وار. واہ سائين واہ، واہ سائين واہ۔ اڙي ميان، پوءِ هاڻي مومل مهڻيدار، جڏهن ڪار ڪٺا هن ڪاڪ تي. اساں پہنچ چکے ہیں سائیں قلعہ اسلام گڑھ۔ اے سائیں پراݨے زمانے دا قلعہ ہے پیا، نواباں دا قلعہ ہے۔ تاں اتھاں ݙیکھو سائیں انہاں دی رہائش گاہ ہوندی ہئی، انہاں دا اے ماحول ہوندا ہئی۔ او ݙیکھو سائیں پاک رینجر چیک پوسٹ سائیں، اے سامݨے ݙیکھو پاݨی وغیرہ چلدا پیا، چیک کر سڳدے ہو تساں۔ تاں دوستو، اساں ایں ٹائم کھڑے سے قلعہ اسلام گڑھ تے۔ اتھاں ہک کھوہ ہے سائیں پراݨے زمانے دا، او میں تہاکوں ݙکھا ݙیندا۔ پہلے اتھاں لڳی ہوئی ہوندی ہے، ہݨ انہاں موٹر سٹ ݙتی ہے۔ ایں ہودی وچ پاݨی آندے، سائیں ایندی گہرائی چیک کر سڳدے ہو تساں۔ اوئے ہوئے، ساکوں تاں اتوں کھڑے ݙر لڳدا پئے۔ اساں ہݨ ویندے پئے سے قلعے دے اُتے چڑھدے پئے سے۔ اے سائیں تساں راستہ ݙیکھ سڳدے ہو، پراݨے زمانے دا ٹُٹ بھڄ تھی ڳیا۔ تے اساں ہݨ ایندے اُتے چڑھدے سے۔ ساکوں سائیں گرمی زیادہ ہے، ساہ چڑھ ڳیا ہݨ تاں۔ روٹی شوٹی کھادی ہے۔ اے سائیں پچھوں آندے پئن، سارے چڑھدے آندے ہن۔ اے ݙیکھو مٹی بھڑکاں ݙیندی رہی اندر باہر دی۔ تے اے ݙیکھو سائیں بارش دے نال تباہ و برباد تھی چکا ہے۔ اے ہے پئی سائیں پراݨے زمانے دی مسجد، ماشاءاللہ خوبصورت۔ ݙیکھ سڳدے ہو، اساں کھڑے سے قلعہ اسلام گڑھ تے، میرا کیمرہ مین تہاکوں ݙکھا سڳے۔ سامݨے ݙیکھ سڳدے ہو، اے ہے سائیں ہک خوبصورت جئی پراݨی مسجد۔ او سامݨے سائیں اے سارا ٹُٹ بھڄ تھی چکے۔ اے ہے پیا سائیں قلعہ اسلام گڑھ۔ اے سائیں پہلے ہندوؤں دا قلعہ ہے پیا، ول جیویں پاکستان دے کول فتح تھئے تاں اوندا ناں رکھ ݙتا ڳیا کہ اسلام گڑھ۔ اسلام دے نام توں نام رکھیا ڳیا۔ اے سائیں قلعہ بہت ہی پراݨا قلعہ ہے۔ تساں ݙیکھ سڳدے ہو، اے ہݨ ایں ٹائم تے خستہ حالت وچ ہے، بہت برباد تھی چکا ہے، ایندی کوئی ݙیکھ بھال کائنی۔ اساں سائیں وادھو ولی دے دربار تے ݙوجھی دفعہ پہنچ چکے ہیں۔ ہݨ اتھوں دربار توں سلام کریندے ہوئے اساں نکلدے پئے ہیں سائیں سدھا گھر دی طرف۔ گرمی کافی زیادہ ہے، ہݨ ویسوں سدھا گھر۔ راستے وچ ٹوبے شوبے ہن، او وی تہاکوں ݙکھیندے ویسوں۔ اے سائیں ساری سنگت کھڑی ہے۔ سفر کریندے کراندے جمعے والی چیک پوسٹ کراس کر تے ہݨ پکے تے پہنچ چکے ہیں۔ سامݨے ݙیکھو، ایݙوں پکا سٹارٹ تھیندا پئے۔ ایݙوں سامݨے ݙیکھو ڈیزرٹ ہے، ڈیزرٹ اساں کراس کر تے اساں پکے تے آ ڳئے ہوں۔ تاں ہݨ اساں موٹر سائیکلاں دیاں ہواواں بھریندے پئے سے، ہواواں ٹائٹ کر گھنوں تاں ول نکلدے ہوں اساں سدھا بنگلہ منٹھار دی طرف۔ بنگلہ منٹھار توں تھیندے ہوئے اساں ویسوں گھر۔ تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ اساں پہنچ چکے ہیں ایں ٹائم روڈ تے پکے تے۔ ایݙوں سئیں آندے پن پچھوں ݙوجھے موٹر سائیکل۔ اے تساں ݙیکھ سڳدے ہو سئیں روڈ دا سین۔ ماشاءاللہ، اتے موسم چیک کرو تساں، بارش ایویں لڳدا ہے جیویں آوݨ والی ہے۔ بڑا پیارا موسم بݨیا کھڑے۔ اے اساں ویندے پئے سدھا بنگلہ منٹھار دی طرف۔ اساں پہنچ چکے ہیں بنگلہ منٹھار۔ بنگلہ منٹھار اساں جوس وغیرہ پیتے سے۔ اور نیال بھائی ساری سنگت بیٹھی ہے، اتھوں سئیں اساں جوس پیتے سے۔ ایں اڄ ساݙے نال کیتی زیادتی، ادھے ادھے گلاس ساکوں ݙتے۔ چلے کوئی ڳالھ نہیں، اڳلی واری سہی۔ اے سئیں بنگلہ منٹھار دا ماحول چیک کر گھنو۔ اساں نکل چکے ہیں بنگلہ منٹھار توں، ہݨ ویندے پئے ہیں سدھا گھر دی طرف۔ بنگلہ منٹھار یار دوست کے سارے کھنڈ کھنڈ، میں تے ارشد بھائی، اساں سارے ہݨ سئیں، اساں ہݨ ویندے پئے ہیں سدھا گھر۔ اے سئیں ساݙی روڈ۔ اساں پہنچے ہیں سئیں ایں ٹائم چک نمبر 237 بی۔ راستے دے وچ آمدے پئے سے تے تہاکوں سین ݙکھاؤں کہ اتھوں ٹریکٹر آئے، اتھوں مڑدا پیا لیکن مڑ نہیں سڳیا، نہر دے وچ ڈھہ ڳیا۔ تساں ݙیکھ سڳدے ہو سئیں، اے کافی بڑا حادثہ ہے پیا۔ ہݨ پتہ نہیں سئیں کیویں کڈھیسن، کیویں کینا کڈھیسن۔ اے سئیں اٹاں دی ٹرالی بھری ہوئی ہے، اے سئیں ڈھہ پئے۔ ہݨ ایندا ݙیکھو کل پاتا کھڑے، ٹائر لہہ ڳئے تلے بالکل، ݙوہیں ٹائر تلے، کلٹی ماری کھڑے ٹریکٹر، ݙیکھ سڳدے ہو سئیں تساں۔ بہت بڑا حادثہ سئیں۔ اساں ہݨ نکلدے پئے ہیں سدھا گھر دی۔ گھر پہنچݨ توں بعد کھاݨا وغیرہ کھادا سے، کھاݨا وغیرہ کھا تے ہݨ بیٹھے ہیں بیٹھک دے اندر۔ تاں اڄ دی ویڈیو دا کریندے پئے ہیں اتھائیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔